اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. بنگلاديش جي اڳوڻي وزيراعظم شيخ حسينه واجد انسانيت خلاف ڏوهن جي ذميوار قرار، عدالت محفوظ ڪيل فيصلو ٻڌائي ڇڏيو، حالتون خراب ٿيڻ جو خطرو، عدالت پنهنجي فيصلي ۾ چيو آهي ته حسينه واجد اقتدار ۽ اختيارن جو ناجائز استعمال ڪيو، گذريل سال حڪومت مخالف مظاهرن ۾ 1400 ماڻهو مارجي ويا هئا، درخواست ۾ شيخ حسينه واجد کي موت جي سزا ڏيڻ جي استدعا ڪئي وئي هئي. وزيراعظم هڪ ڏينهن جي دوري تي ڪراچي پهچي ويو، وڏي وزير Murad Ali Shah, chief secretary Sindh, I G Sindh پاران آجيان، شهباز شريف ڪينٽ اسٽيشن جي اپ گريڊيشن ۽ شاليمار ايڪسپريس جو افتتاح ڪندو. آزاد ڪشمير جي وزيراعظم خلاف بي اعتمادي رٿ تي ووٽنگ اڄ ٿيندي، پيپلز پارٽي پاران فيصل راٺوڙ کي وزيراعظم بڻائڻ لاء 35 کان وڌيڪ ووٽن جي حمايت حاصل هجڻ جي دعويٰ، بي اعتمادي رٿ ڪامياب ٿيڻ تي فيصل راٺوڙ آزاد ڪشمير جو سورهون وزيراعظم ٿيندو. وفاقي آئيني عدالت جي وڌيڪ ٻن ججن حلف کڻي ورتو، chief justice Amin Uddin, justice Rozi Khan ۽ justice Arshad Shah کي حلف کڻايو. چيف جسٽس امين الدين سميت وفاقي آئيني عدالت جا ست جج حلف کڻي چڪا. پنجاب جي مختلف علائقن جي فضا صحت لاء هاڃيڪار قرار، لاهور اڄ به دنيا جو سڀ کان وڌيڪ گردان وارو شهر، 484 پارٽيڪوليٽ ميٽرز رڪارڊ، گوجرانوالا، فيصل آباد، ملتان ۽ ٻين شهرن ۾ به فضائي گدلاڻ سبب شهرين لاء ساهه کڻڻ مشڪل بڻجي ويو. پنجاب حڪومت قلم 144 ۾ هفتي جي واڌ ڪري ڇڏي، احتجاجن، جلسن، جلوسن، ريلين، ڌرڻن ۽ اجتماعن جهڙين سرگرمين تي پابندي هوندي، حڪومتي ترجمان جو چوڻ آهي ته فيصلو امن امان قائم رکڻ، انساني جانين ۽ ملڪيتن جي تحفظ لاء ڪيو ويو آهي، جلوس ۽ ڌرڻو دهشتگردن لاء آسان هدف ٿي سگهي ٿو.